مين ثقافت ملهائون گا، صبح هو جائي تو هي شام، صبح هو جائي تو هي شام، ميرا ملڪ پاڪستان، ميري سنڌ هي ميرا شان، يهان ثقافت ملهائون گا، صبح هو جائي چاهي شام، شام، اي دونهان دونهان دونهان. دونهان دونهان ڇا آهي؟ منهنجي مرضي آهي. نه ان ۾ نئين ڳالهه ڪهڙي آهي توهان جي ڪلام ۾؟ وڌومانس نه ڌن ٻي هئي شاعري ٻي آ اتي اتي ٺاهي ورتي هي مان ڳائيندس. معنيٰ سر لئي ڪاري هجي نه هجي ڪجهه نه بس ڪلام ڳائڻو آهي جهمر ڪرڻي آهي. ٺهي نه ٺهي. ٺهي نه ٺهي. ائين ڪندا آهن نه سڀ جيڪي شاعر پئسن تي ڏيندا آهن نه شاعري سڄي ائين هوندي اٿئي هتي هتي تيري ٽيبل پي هم بيٺي هين يار تيرا گلدان سبز ڪنار ائين ٺاهيندا آهن ٺهي نه ٺهي وجهڻو آهي ڪلام ميوزڪ پاڻ ٺاهي ويندو آهي اهو هٽ ٿي ٿو وڃي هٽ ٿو ٿي وڃي. معنيٰ توهان ان چڪر ۾ هوندا آهيو ته بس ڪم ڪندا رهو ڪائي نه ڪائي شيء ته هٽ ٿيندي. هٽ ٿيندي پر هڪڙي ڳالهه ٻڌايان جنهن ماڻهو پنهنجي ثقافت کي وساريو آهي نه يقين ڪرين اهو ڌڪا کائيندو آهي. بلڪل صحيح ٿا چئو. ٿاٻا کائيندو آهي. اڇا جهمر جيڪا توهان ڪندا آهيو.